لن اهڙو ٻوٿ ڪري ويٺي ويٺي مان چيو ڀلا ڇا چوانس ڇا چوانس نيٺ چيومانس مان مسڪرائيي آپ لکنؤ ۾ نه پر اهڙي ڏسو هڪڙو ماڻهو تنهنجي لاء سيڙجي اچي لاڙڪاڻي کان سمجهئي چوپڻي جي سٽ به توکي ڏي پر تون جهڻ ۾ نخرا ڪرين اها معنيٰ پوء جان ته ڏي نه باقي هاڻي سيل کلي اب کل گيا تو کل گيا نا مين ڪيا ڪر سگتا هي اس ۾ اسان جو لن به آهي ههڙو ائين بوشڻ لن به آهي هڪڙو پئجي وئي ته تيتو ايڏو ٽائيٽ ويهي ويو آهي ڄڻ لن کي شلو پرائي هئي. تازيون رنون جهڻ جو مزو ئي پنهنجو ٿي. اهه اڄ ته مين مزي ۾ هون. وڃي تڙ ٻڙ لاهيان ڪو. وڃان به ڪمان مزار تي چڪر ٻڪر هڻي اچان. فرسٽ ڪلاس ڪر ڪرڻ گهمي ڦري رتي دري ۾ پيڙا ماوا کائي ۽ وري طاقت ڪئين وري رات جو ٻي هڻي ها. ٻيا ماڻهو گڏهه وٺندا هئاسين روزي ڪرڻ لاء سمجهئي نه پوء رات جو موڊ خراب ٿيندو هو ان ئي گڏهه کان جهائيندا هئاسين ٿڪ آيا هڪڙو نيچرل چتون هڪ نه ويا به آهيوسين وڃ ته منڍي ڊسٽ بن ۾ وجهين ۽ پير نه مهٽيان ڳٽن تي. رنڊي ميسيج ڇورين جا. جان مين اپني ڪيٽ ڪو نهلا رهي هون اها ماء جي تيتي مون سان ٽڪري آئي جيڪا ڪيٽ کي نهلائي پئي ماڻهي کي جهان تنهنجي ٻلن جي خير جان مين ڪيٽ ڪو نهلا رهي هون وري جهٽ کان پوء ميسيج جان مين نهاني جا رهي هون وري مان چوندومانس نه مين ڀي چلون ها چلو نه ڪاڏانهن موبائل مان اچان ڇا جاني دشمن وارو گنڊو آهيان ڇا مان جو ائين ٽي ويء مان نڪري آئون توڏي اچي آئون بيهان ڪاڪوس ۾ وري ٽي ويء ۾ واپس هليو وڃان چتون سوال هيو چتون جواب چتون چيٽنگ ڇوري ڇوريء جي ڪم جي ڪا ڳالهه جان آج مين ني اپني هاٿون سي شاميان بنائي هين کائين گي جي بلڪل دکائين وري اهو شاميء جو فوٽون ڪڍي موڪليندئي الٽيء جهڙيون شاميون ماء جون تيتيون کاء ته ڳوهيء مان نڪرن هي مرچائي گونهه چئي صبح جو اهڙيون مرچائي شاميون کائين ته وري هان جان کاء بهت اڇي شاميان بني هين should I test it ها ها پليز ٽيسٽ ڪيجي ڪاڏانهن کائيندين موبائل کي چڪوڙ هڻي يا ماء آ چوڏ ڪاڏانهن کائيندين يا چٽيندين ائين فوٽوء کي ها بکيء آ پٽ هڪڙا جهڙي هوء چتون تهڙو تون لن پيا جهاڪيو. معنيٰ هن گاني جي چوڻ جو مقصد اهو اٿئي I never seen a ass like that معنيٰ مان اڄ تائين اهڙي گانڊ نه ڏٺي آ. هاڻ وڃي به هڪڙي چنگچيء ۾ رن ڀاونا کي ڏسي ائين اکين ۾ اهو گانو پيو اچي I never seen a ass like that نچائين ائين وڏو چڍو پائي ويڪر اڳوئي ڏسي ۽ خوش ٿئين. الٽو ڪري وري پوء ائين ٿورو ائين الٽو ڪري ائين چيلهه تي کٻو هٿ ڏبو اٿئي سڄو نه ڇو ته سڄي سان توکي چنبا هڻڻا آهن سمجهي نه کٻو هٿ ڏئي وري ائين ٽيڪا به هڻو ٿڦون به هڻ اهو جيئن آمريڪي ڪائو بواء گهوڙا هلائيندا هئا وري گهوڙن کي پويان هنٽر هڻندا هئا ته جيئن ڀڄي تڪڙو ائين معنيٰ ڪم ائين هجي صفا ائين معنيٰ اهو ويسٽ وارا بوائز نه هوندا آهن جيڪي ٽوپي ائين پائيندا هئا وري ريوالر رکندا هئا مئوزر جي دور ۾ به روالا رکندا هئاسين ڀڙوا ڀا ڇهه گولين کان پوء پاڻ مري وڃن اهي اهي اهڙا هئا اهي ويسٽ بوائز ٿي گهوڙو هلايو يا ٽيپ چيڪ ٽيپ چيڪ ائين ڍڪا هئا هجن سترن تي ائين ٽرڪاٽ هجن ته ٿڦن جا ٿڦ هنيو کڻ ته